سلام زخبركم تخاتلتي مدب سبورت سينما سمرة أبزز لكم وسلام انتعنا نتمنى نزعلة زيستدالوة تحستو مدب سبورت نقرب لكم سناي مكتتال ኤርትራዊ ሽወደናዊ አጥቃዓይ አሌክሳንደር ኢሳቅ ካብ ናይ ዝሓለፈ እዋን ሕጂ ኣብ ዝሓሸ ኩነታት ከም ዘሎ ድሕሪ ናብ ሊቨርፑል ምጽምባሩ ገሊጹ ኣብ ዕለት ምዝዛም መስኮት መስርሕ ምስግጋር ተጻወት ኮይኑ ናብ ሊቨርፑል ካብ ዝጽምበር ንድሓር ንፈለማ እዋን ሙሉእ 90 ደቃይቕ ንምጽዋት ድልው ምዃኑ አረጋጊጹ እዚ ኤርትራዊ ሽወደናዊ አጥቃዓይ ድሕሪ ናብ ኒውካስትል ዩናይትድ ናብ ሊቨርፑል ምስግጋሩ አካላዊ ብቕዓቱ ካህንጽ ድሕሪ ምጽናሕ حجي نهاجوري شودن وكيلو ملو 9 دقائق كتصاوت كم زخيل أفليت الله زي أتقعي أب علت مززام مسكوت مسجار تتصاوتي بواقع 225 مليون باوند كاب نيوكاستل يونايتد ناب زريد سي متنبارو يذكر يخون نمبر إساق كاب نيوكاستل يونايتد كوت نمجداد كاب لممدات دو بمبالو نايك مود درات وانو زتمازابلي نيرو إساق أب مدبات قد مود در يخون أب مجمر تاناي بريمير ليج قطمات نغانتو واي تسلفن نمبزحتو ناي كرمت وان دما بينو لممد كجبر كم زتأنح يزفلت بزي مخنيات إساق كامور داتا ناي زحالف عامت وددر مالت نيوكاستل بعلت 25 جنبوت هابس تتصاوتتلون بإيفرتون حدا بزيرو هابس تسعرتلون تتصاوتان دحار ملو 9 دقائق تسليف وايفلتن كاب سينت جيمس بارك ناب أنفيلد زغبرو مسرح مسغغار أب زحلفه ناي هاجرات ناي مدب تصوتاتات ببقعت نهاجرو شودن تسليفيو أب لعلي كوسوفو ن 18 دقائق دحر مصواتو كابو ندحر نليفربول شديشه تصوتاتات أكايدلو كاب زياتهم أب سلسته تصوتاتات بقدامنت تسلفو خينو كساب حجي حنت شطوا مزغيبو حنت دما نشطو زبقعت كعسو سريحلو بتقلالا نسلسته 112 دقائق طرايو أب ميدا تصنيحو ولاكوا أكلاوي بقعتو أب زلعله طرزن تزيبصحه هاجرو شودن ግን ነቲ ዓርብ ለይቲ ኣብ ናይ ዋንጫ ዓለም መጻረይ ጸወታ ንስዊዘርላንድ ከተእንግዳ ብትዳለወሉ ዘላ እዋን ኣብቲ መደብ ምምላስ ብቕዓቱ ናብ ዝቕጽል ስጉምቲ ንምውሳድ ድልው ምዃኑ ገሊጹሎ ኣብቲ ቅድሚ ጸወታ ዝተኻየደ ጋዜጣዊ መግለጺ ጽባሕ ኣድላይ ኮይኑ እንተተረኺቡ ን9 ደቃይቕ ድልው እየ ሕጂ ሓደ ወርሒ ገይረ ኣለኹ ብዙሕ ናይ ምጽዋት ግዜ ረኺበ ዝነበረ ኣናዋጺ ኩነታት እውን ህድእ ኢሉሎ ካብቲ ዝሓለፈ እዋን ኣብ ዝሓሸ ኩነታት ብቕዓትን ኣካላትን ኣለኹ ክብል ገሊጹሎ ኢሳቅ ወሲኹ ሽወደን ካብቲ ኣድላይ ነጥብ ዘይረኸበትሉ ናይ ወርሒ መስከረም ጸወታታት ሃገራት ንምምላስ ኣብ ትጽዕረሉ ዘላ እዋን መራሒ ናይታ ጋንታ ክኸውን ድሌት ከም ዘለዎ ኣሚቱ ኣብቲ እዋን እቲ ሽወደን ካብ ክልተ ናይ ዋንጫ ዓለም መጻረይ ጸወታታት ሓንቲ ነጥቢ ጥራይ ከም ዝረኸበት ይፍለጥ ንሃገርካ ወሳኒ ተራ ክትጻወት ትደሊ ዶ ተባሂሉ ኣብ ዝተሓተተሉ እዋን እወ እቲ ስምዒት ኣሎ እዚ ብርዱእ ምኽንያት መሪሕ ተራ ከም ትወስድ ይገብረካ ክብል መሊሱ ካብቶም ዓበይቲ ተጻወቲ ክኸውን ጀሚረ ኣለኹ ኣብ ውሽጢ ሜዳ ይኹን ኣብ ግዳም መራሒ ክኸውንን ሓላፍነት ክስማዓንን ጀሚርሎ ይደልውን እየ ኣባና ጸቕጥሎ ትጽቢታት እውን ልዑል እዩ እዚ ኣብ ኩዕሶ እግሪ ልሙድ እዩ ንሕና እውን ከምቲ ህዝቢ ሽወደን ዘለዎ ሓሳብ ኣለና ነቲ ትጽቢታት ከነማልእ ተስፋ ንገብር እቶም ኣብኡ ዝርከቡ ሰባት ኣብኡ ከም ዝኣምኑን ነቲ እንደልዮ ተወሳኺ ሓይሊ ንምርካብ ኣወንታዊ ጸዓት ከም ጽኡልናን ተስፋ ንገብር ኩላትና ኣብ ሓደ መስመር ምዃን ንሽወደን ክትዕወት ምሕጋዝ ኣገዳሲ እዩ ክብል ተወሳኺ መብሪ ይሂብሎ ኣብ ተመሳሳሊ ኣጋጣሚ ኢሳቅ ብዛዕባ ኣብ ሊቨርፑል ዘለዎ ስምዒታት እውን ገሊጹሎ ክሳብ ሕጂ ብልጽቲ እያ ምእዝዝቲ ጋንታ ከምኡውን እታ ጋንታ ምስ ደገፍታ ጽቡቕ ርክብ ኣለዋ ክሳብ ሕጂ ኣብታ ጋንታ ጽቡቕ እየ ዘለኹ ክብል ወሲኹ ይጠቅስ مسرح مسجار ألكسندر إساق كاب نيوكاستل يونايتد ناب ليفربول كابتي أب ناي كرمتي مسكوت مسجار استرائي أجد استفت أميتات حدث رازي كونس أب تاريخ بريطانيا زخبر واجاز وتسألو مسرح من باريس فلات اتي ب 225 مليون باوند استعات ووعل أب لعلة تتصاوتاي أب أكلاوي بقعتون أب هجراويت غانتا شودن زلو حلافنتن لعل تصاوت إفت إيرلو كم زفلت إساق ناب أنفيلد زغبرو غعزو بستوسنه درجة حلخلخات زملوئي نيرو كاب نيوكاستل نخوت بمسعرو أب ناي قدمه وددر لممدات ناي تاغانتاي تساتفن እዚ ድማ ካብቲ ሓደ ፕሮፌሽናል ተጻዋታይ ንሓድሽ ውድድር ንምድላው ዝገብሮ ወሳኒ መድረኽ ክወኩር ተገዲድዩ በዚ ምኽንያት ካብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ንድሓር ሙሉእ 9 ደቃይቕ ኣብ ሜዳ ክጸንሕ ኣይከኣለን ኣብ ሊቨርፑልን ኣብ ሃገራዊት ጋንታ ሽወደንን ኣሰልጣኒ ኣርነ ስሎትን
يوندال توماسنن بتنقاق نخمرحو تجديدهم علو ليفربول نتزخفلتلو عبي جنزب زمتن أغلغلوت نمركاب تقوي كوانتلا نخلت ورح زاكل كابل من مدرحي قدس أنحتت أواتاي بفتنة ناميدا بمئتاو نزي تثبيتاوي منقلق البقعتن زورد قدات بقمت بمئتاو سقات سلزلو اتتنقاق أقداسي كخون بوزحاتي مخرو شحكوا أكلاوي بقعتو أبزل على درجان تزيبتسحه إساق أبتستسلفو وحد قزيات زر أيو حيال قرنقن تسفا زهبيو كساب حجي أب شديشت أوتاتا تسليفو حانت شوتو أبلع لساوزهامبتن أمزقيب الله حانت ناي شوتو من قد دما أدالي الله إذن خلتون أب صندوق بينالي تزلو هلاون زر كوانتخونه دقفتي ليفربول نتي أب نيوكاستل زنبرو بلوت بقعت نخريو جينا تعقز تخقبرو خمزلو ومززخ آخريو بعلو إساقون أب ليفربول حقوس مخانو مقلاتو أب كتالي مسقانتو زلو ناي مسممعن موهادن بقعت وساني تراكت عوتيو أبز إوانزي شودن أب متأري قطمات وانش عالم أب أسقاي كونتات يتركب أبز قبرتو خلتت أوتاتات حانت نتبت راي مركبة نتي أب لعلقانتان كاندتت أوتان زلو تغطي أعزيز والله إساق مراحي نايتا غانتا كخون دليت كم زلو مقلاتو نزو وصدو حلافنت راي زي كونس نتا أب كلولاو تركب غانتا كابز خونتات نموصا زلو نيحون زر إيو اتي أب لعلي سويزرلاند زلو متأوتا نشودن مواتو زي بلو قطم كخونيو عين بوزحات دما أب ألكسندر إساق كعلب تثبيت كجبريو 9 دقائق نمتوات دلو مخانو مأواجو نتي أب لعلي زلو تثبيت زل على غير والله ألكسندر إساق أب حدا أزي وساني مدرخ نايموياوي هيوتي إزركب تعطي نايت زخبر مسرح مسجار بدهوتات أكلاوي بقعتو كمون هاجراوي حلفنت أبز تأساسر لزلو أوان كما يجيرو خسقرو خمز خلق أتسألي عوتات زملسو حتو كخونيو ني ليفربول يخون نشودن ملؤ بقعت زلو إساق وساني تراكم زهلو زكات عيكونن نابكال زينا مسنسجر موددار روبين أموريمن ميكيل أرتيتان بسير جيم راتكليف أبرائين مانشستر يونايتد كساب كنديو زوكل أب زمناوي كعسو أجر علم عوت مبزحت أجزاء بقصبتاوي وتسيد زعك أن كوين الله انت خونا جن حدا كاب حدث تسب مزم محدار مانشستر يونايتد زخنا سير جيم راتكليف نزي أبا هلازي زنت أجزمسل حساب قريب الله نسو نسمع عدة قفتي كعقد زخل نحدا أسلت أني بوحدو نسلست عمت عدل كوهابو لو زبل إمنتان تباريقو زدما نتي ميكيل أرتيتا أب أرسنال زحلفون أي مجمريا كبيد مدرخ كم أبنت بمتكاسيو قليتوا مخدعة اتحقي انتا يمثل أب مونغوتي روبين أموريم زحلفو 5 صوتاتاتن ناي أرتيتا قداموت 5 صوتاتاتن زلو فللي كما يمثل موددار نايزوم كلتا أسلت أنتي أب قداموت 5 صوتاتات نتي ناي أرتيتا قعزو كساب كندي زحاشة كم زنبرة بنتصور أردي اللوم أب عوتاتن سعرتاتن انترامتينا أرتيتا أب قداموت 5 صوتا 27 غزي خعوتن كلو أموريم جن 19 غزي ترايو تعويتو إذا مالت متن عوت أرتيتا 54 ميتاويت كخونن كلو ناي أموريم جن 38 ميتاويت رايو نيرو بأنصارو أرتيتا 13 غزي تراي كسعرن كلو غانتا أموريم 19 غزي ملؤ نطب سينا كاب ميدا وطيا أب متقعتن مكل خالن تدامتينا بشنخ متقعتي كلتين غانتاتات معرز بحال بقعتي نارين أرسنال 79 شوطات كتمزغبن كلا مانشستر يونايتد 78 شوطات مزغيبا اتعب فللي زلوغن أب مكل خاليو غانتا أموريم 76 شوطات كأتوان كلو زي كابتي غانتا أرتيتا مالت أرسنال 48 شوطات زتمزغبا بلعلي سوسا ميتاويتي بزح أب صوريات شوطات انترامتينا ناي مكل خال دخمت ناي حانت غانتا أبزاءت وشوطات راي زي كونه غانتاخا كاب شوطات ناس أن مقبار بزلك عقمون يقلتيو أرسنال أب تحت أرتيتا أب 10 شمونت صوتاتات شوطو خي أتواخت وطئن كلا زي نتا غانتا نمس عراك متتصقم زغبرا مرآيا ناي زنبره ودابيو مانشستر يونايتد شمونت غزي تراي أب لداتا شوطو خي تمزغباخت وطئ كإلايا بتوساخي غانتا أموريم شعات غزي 3 وي كابون لعلي شوطوتا تفقيدا እዚ ድማ ኣብ ናይ ኣርቴታ ኣርሰናል 3 ግዜ ጥራይ ዘጋጠመዩ ኣርቴታ ንኣርሰናል ኣብ 10 ደረጃ ከላዩ ተረኪብዋ ኣብ መወዳእታ ወቅቲ ድማ ናብ ሻምናይ ደረጃ ከምትድይብ ገይርዋ እዩ እዚ ትሑት ደረጃ እኳ እንተነበረ ምስቲ ንሱ ዝተቐበላ ክናጻጸርን ከሎ ግን ኣብ ዝተመሓየሸ ደረጃ ክትዛዝም ክኢላ ኣሞሪም ንማንቸስተር ዩናይትድ ኣብ 14 ደረጃ ይተረኪብዋ
ኣብ መወዳእታ ወቅቲ ድማ ናብ 15 ደረጃ ኣውሪዱ ብደገፍታ ከም ትዋረድ ገይርዋ እዚ ማንቸስተር ዩናይትድ ታሪኻዊ ዝበሃል ዝተሓተ ደረጃ እዩ እዚ እናኾነ እቲ ዝዓበየ ትርጉም ዝህብ ምምዝዛን ግን ኣብ ዋንጫታት እዩ ክልቲኦም ኣሰልጠንቲ ኣብ መጀመርታ ዓመቶም ናብ ፍጻመ ዋንጫ በፂሖም እዮም ኣርቴታ ግን ንማንቸስተር ሲቲ ስዒሩ ናብ ፍጻመ ብምብጻሕ ኣምሳይኡ ንቸልሲ ስዒሩ ዋንጫ ኤፍኤ ካፕ ክዓትር ክኢል እዩ እዚ ዓወት እዚ ንደገፍቲ ታጋንታ ሓድሽ ተስፋ ዝዘርአን ንመጻኢ ፕሮጀክት ኣርቴታ ኣብ ኣርሰናል ድማ ድልዳለ ዝሃበን ፍጻመ እዩ ኣሞሪም ግን ኣብ ፍጻመ ዩሮፓ ሊግ ብቶተንሃም ተሳዒሩ ርእሱ ምቕናዕ ዓብያቶ ድንን ክብል ተገዲድ እዩ እዚ ኣብ መንጎኦም ተገይሩ ዘሎ ምንጽጻር ብድሕሪ ተባሂሉ ዘሎ ቁጽርታት ካልእ ዝዓመቐ ትርጉም ኣለዎ ኣርቴታ ኣብ ኣርሰናል ዘምጽኦ ለውጢ ኣብ ውጽኢት ጥራይ ዘይኮነስ ኣብ ቅዲ ጸወታ ኣብ ባህሊ ክለብ ወላ እኳ ምሉእ ደበሳ ይኹን ልቢ ደገፍቲ ኣልዝባብ ምባል ከምኡውን ኣብ ምምራጽ ተጻወትቲ ዝተመርኮሰ እዩ ነይሩ ኣብ ስልታዊ ምልውዋጥ እንተመጺና ኣርቴታ ኣብ መጀመርታ ነቲ ዝኣመነሉ 4-2-3-1 ስልቲ ኣሰላልፋ ገዲፉ ነቲ ኣብ ኢዱ ዝነበረ ዓቕሚ ተጻወቲ ብዝግባእ ንምጥቃም ናብ 3-4-3 ቀይሪኡ ዋንጫ ኤፍኤ ካፕ ዓቲሩ እዚ ንሱ ቅድሚ ውልቃዊ ፍልስፍና ናይ ጸወትኡ ውጽኢት ንምምጻእ ክዋሳወስ ከም ዝኽእል ዘርኣየሉ ኣጋጣሚ እዩ ኣሞሪም ግን ኣብቲ ዝኣመነሉ 3-4-2-1 ኣሰላልፋ ተሪር መርገጺ ብምሓዝ ብዝተፈላለዩ ኣካላት ብዙሕ ግዜ ተወቒሱ እዩ እዚ ጽኑዕ ናይ ምዃን መትከል ሓደ ግዜ ራእይኻ ንምርግጋጽ ይጠቅም እኳ እንተኾነ ውጽኢት ኣብ ዘይመጽኣሉ ግዜ ግን ከም ዘይምልውዋጥን ገተርተርን ክውሰድ ይኽእል እዩ ክብሉ ዝወቐስዎ ኣካላት ገሊጾም እዮም ኣብ ወጻኢታትን ምምሕዳርን እንተደኣ መጺና ኣርሰናል ኣብ ቀዳሞት 50 ጸወታታት ብኣርቴታ ዝገበረቶ ወጻኢ ምስ ናይ ማንቸስተር ዩናይትድ ክወዳደር እንከሎ ኣዝዩ ትሑት እዩ ኣርቴታ ብውሑድ ባጀት ማለት 81.5 ሚልዮን ፓውንድ ዝያዳ ኣብ ልቓሕን ናጻ መስርሕ ምስግጋርን ተመርኪሱ ነቲ ናቱ ስርዓት ክተክል ፈቲኑ በንጻሩ ማንቸስተር ዩናይትድ ንኣሞሪም ዓበይቲ ተጻወትን ምግዛእ ኣዝዩ ግዙፍ ገንዘብ ማለት 232.4 ሚልዮን ፓውንድ ኣፍሲሳትሉ እዚ ድማ ንኣሞሪም ዝያዳ ጸቕጢ ከም ዝፈጥረሉ ርዱእ እዩ ነይሩ ብዙሕ ገንዘብ ምፍሳስ ማለት ቀልጢፉ ዝመጽእ ውጽኢት ምጽባይ ማለት እዩ ኣብ ባህሊ ክለብን ጸቕጥን እንተደኣ መጺና ሰር ጂም ራትክሊፍ ናይ ኣርቴታን ኣርሰናልን ኣብነት ክጠቅስ እንከሎ ነቲ ኣብ ክለባት ዘሎ ናይ ባህልን ትዕግስትን ፍልልይ ኣብ ግምት ክእትዎ ኣለዎ ካብ ዋንጫ ናይ ምዕታር ተወዳዳርነት ወሪዳ ስለ ዝነበረት ንኻልእ ሓድሽ ፕሮጀክት ግዜ ንምሃብ ድልውቲ እያ ነይራ ማንቸስተር ዩናይትድ ግን ታሪኻን ዓቕማን ብምርኣይ ኩሉ ግዜ ውጽኢት እትጽበ ክለብ ኮይና ኣተሪፋ እዚ ብሰር ጂም ራትክሊፍ ዝቐረበ ሓሳብ ንኣሰልጣኒ ግዜ መሃብ እዩ በቲዮሪ ማለት ብኽልስ ሓሳብ ቁኑዕ ክኸውን ይኽእል እዩ እንተኾነ ግን ኣብነት ኣርቴታን ኣርሰናልን ኣብ ባይታ ዝሰርሕሉ ምኽንያት ብዙሕ እዩ ኣርቴታ ኣብቲ ከቢድ መድረኽ እውን እንተኾነ ዋንጫ ብምዕዋት ንደገፍትታ ክለብ ተስፋ ክህብን ንናቱ ፕሮጀክት ኣብታ ጋንታ ድማ ብሜላ ሕጋውነት ከልብሰሉን ክኢል እዩ ብዘይካ ውጽኢት ኣብ ሜዳ ዝረአ ዝነበረ ናይ ቅዲ ጸወታ ለውጢ ዝተደለየ ነገር ከም ዘሎ ዘመልክት እዩ ነይሩ ስለዚ ማንቸስተር ዩናይትድ ኣብ ትሕቲ ሩቤን ኣሞሪም ወይ ዝኾነ ካልእ ኣሰልጣኒ ክትዕገስ እንተደኣ ኮይና እቲ ኣሰልጣኒ ውጽኢቱ ትሑት ኣብ ዝኾነሉ እዋን እውን እንተኾነ ንመጻኢ ተስፋ ዝህብ ምልክታት ከርኢ ክኽእል ኣለዎ እዚ ብንጹር ዝረአ ቅዲ ጸወታ ምምሕያሽ መስመር ምክልኻል ጋንታ ከምኡውን ኣብ ወሰንቲ ግዜያት ዓበይቲ ጸወታታት ምዕዋት ዘጠቓልል ክኸውን ይኽእል እዩ እንተዚየሎ ግን እቲ ናይ 3 ዓመት ትዕግስቲ ኣብ ልዕሊ ኣሞሪም ዝብል ሓሳብ በቲ ኣብ ኦልድ ትራፎርድ ዘሎ ናይ ዓወት ጽምኢ ክወሓጥ ይኽእል እዩ ኣብ መወዳእታ ንኣሞሪም ካብቲ ሜላ ዘይብሉ ድርቅነት መትከላቱ ተሓይቡ ክኸይድ መዘኻኸሪ ኣቕሪቦም ኣለዉ ዝኸበርኩም ተኸታተልትና ስለምክትታልኩም ክብረት ይሃበልና እናበልና ነዚ መደብ እንተፈቲኽሞ ላይክ ጥራይ ዘይኮነ ኣብቲ ሃይፐ ዝብል ምርጫ ብምእታው ሃይፐ ክትገብሩልና እዚ ቪድዮ እዚ ብገዛ ርእሱ ናብ ኩሉ ክባጻሕ ስለ ዘኽእለና ምትሕብባርኩም ክትዋጽኡ ንላቦ ሃይፐ ዝገበረ ተኸታታሊ እቲ ንሱ ዝደለዮ ኣርእስቲ ሙሉእ ትሕዝቶ መደብ ብስሙ ከነቕርበሉ ኢና ኣብ ቀጻሊ የረኽበና ሰሰናዩ وستستا سحاب سني ترفتا مغسل النهار سينما سمري عب سينما سمري تطعم زنك العري
فيلم